السلام علیکم دوستو، میں ہاں محبوب کھوسہ تے میݙے نال ہن عرفان مسرانی۔ تساں ݙیہدے پئے وے سوچ اپݨی اپݨی۔ اساں ایں ٹائم موجود ہیں شاہ صدر دین دے مقام تے۔ شاہ صدر دین دی ہک جانی پہچانی شخصیت تے مشہور شاعر، ابھردے ہوئے نوجوان شاعر انعام اللہ خان بادل صاحب، او ساݙے نال موجود ہن۔ اڄ انہیں کول تھوڑی جئی شاعری سݨدے ہیں، انہیں دیاں غزلاں سݨدے ہیں، انہیں دے ݙوہڑے سݨدے ہیں، انہیں دے قطعے سݨدے ہیں۔ ایں حوالے نال تہاکوں انشاءاللہ چس چویندے ہیں۔ اچھا دوستو، جیویں تہاکوں پتہ ہے بادل صاحب موجود ہن۔ بادل صاحب، کیا سݨویندے ہو دوستیں کوں؟ سݨواؤ کجھ۔ ݙوہڑے سݨویسوں سئیں ݙو چار۔ ٹھیک۔ دل پیار کیتئی تاں رو نہ ہݨ، حالات وڳڑدے رہ ویندن۔ واہ واہ۔ دل پیار کیتئی تاں رو نہ ہݨ، حالات وڳڑدے رہ ویندن۔ واہ۔ بن بادل بجلیاں ڈھہہ پوندین، گھر بار اڄڑدے رہ ویندن۔ واہ سئیں واہ۔ سک ہووے ہاڑ دی ہس اچ وی، ہتھ پیر جرڑدے رہ ویندن۔ واہ۔ واہ۔ ہک بادل نکھڑیا نئیں تیݙا، سب یار نکھڑدے رہ۔ واہ، ہائے ہائے، واہ بھائی واہ۔ مونجھاں نئیں تھیوݨا، ٻنہیں دے نکھڑدے رہ ویندن۔ ٻنہیں دے نکھڑدن، بالکل ایویں۔ جئیں ݙینہہ دا ٹکریں اکھیاں کوں، ہر شے دی چھاپ اچ توں ݙسدیں۔ ہاں۔ واہ بھائی واہ، واہ۔ جئیں ݙینہہ دا ٹکریں اکھیاں کوں، ہر شے دی چھاپ اچ توں ݙسدیں۔ ہر چہرہ ݙسدے عکس تیݙا، ہر ٻول الاپ اچ توں ݙسدیں۔ واہ بھائی واہ۔ کوئی ملدے کہیں کوں کہیں جا تیں۔ واہ۔ ہر میل ملاپ اچ توں ݙسدیں۔ میں بادل شیشہ چا ݙیہداں، میکوں اپݨے آپ اچ توں ݙسدیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اور اڄ ساقی اینجھی مے پلوا، میں پیواں ہک دے 10 نظرن۔ واہ واہ، واہ واہ۔ اڄ ساقی اینجھی مے پلوا، میں پیواں ہک دے 10 نظرن۔ بھوئیں پھردی نظرے چوطرفوں، وݨ وݨ بھوندے جاہ جاہ نظرن۔ واہ بھائی واہ۔ نہ کہیں دی ڄاݨ سنڄاݨ رہے، ایں ہوش حواس تباہ نظرن۔ واہ۔ میں بادل موئیں دے وانگ ݙساں، ہتھ پیر میݙے بے ساہ نظرن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کمال ہے۔ میݙے سیت کوں ویندا ݙیکھ کرئیں، ہر سنگتی چھوڑ تے بھڄ ٹر پئے۔ ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ میݙے سیت کوں ویندا ݙیکھ کرئیں، ہر سنگتی چھوڑ تے بھڄ ٹر پئے۔ بھڄ ٹر پئے۔ کہیں جھیڑا لا کے جڳ سݨوائے، کوئی چپ کر آپ کوں کڄ ٹر پئے۔ واہ واہ۔ کہیں سر تیں لکھ الزام ݙتے، کوئی رکھ تے اپݨی لڄ ٹر پئے۔ واہ۔ نئیں بادل جرم ݙسایا کہیں، کوئی کل ٹر ڳئے، کوئی اڄ ٹر پئے۔ ہائے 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 ہائے۔ اور کل پیشی ہئی، جج حکم سݨائے، تیݙی ڈھول ضمانت نئیں تھیندی۔ ہائے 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 ہائے۔ کل پیشی ہئی، جج حکم سݨائے، تیݙی ڈھول ضمانت نئیں تھیندی۔ سٹ کاغذ چھوڑ اپیلاں ݙے، میں کول ضمانت نئیں تھیندی۔ آہا۔ ایویں اپݨے آپ کوں ہر جا تیں نہ رول، ضمانت نئیں تھیندی۔ توں بادل پیار دا مجرم ہیں، نہ ٻول، ضمانت نئیں۔ ہائے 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 ہائے، تیݙی خیر۔ ٻہوں وݙا جرم کیتا۔ ٻہوں وݙا جرم ہے سئیں آکھیا۔ پیار ٻہوں وݙا جرم ہے واقعی۔ سئیں، جتھ پیار ہووے محبوب دے سنگ، اتھ زندگی دا تیں لا ݙتی کر۔ ہائے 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 ہائے۔ اوندے ناں دے صدقے کل ترکے، گھر بار کائنات لٹا ݙتی کر۔ واہ۔ جو ناز کرے رکھ اکھیاں تیں، اسمان دی شے منگوا ݙتی کر۔ واہ۔ سر بادل ہوک تے نہ اوندے، رکھ جان تلی تے چا ݙتی کر۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تیݙی مونجھ توں مونجھا رہ وینداں، جڳ پچھدے مک ڳئیں کیا تھی ڳئی۔ آہا، آہا، جڳ پچھدے مک ڳئیں کیا تھی ڳئی۔ تیݙی مونجھ توں مونجھا رہ وینداں، جڳ پچھدے مک ڳئیں کیا تھی ڳئی۔ رنگ پیلا زرد ہے چہرے دا، تھی کاٹھیاں سک ڳئیں کیا تھی ڳئی۔ ہائے ہائے۔ ودا آسرے گھن گھن ٹردا ہئیں۔ واہ۔ اے جتلا جھک ڳئیں کیا تھی ڳئی۔ نویں ݙسدا بادل چولے وچ، ݙس کن تیں لک ڳئیں کیا تھی ڳئی۔ ہائے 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 ہائے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اور من واسطہ سر دا سئیں نہ ونڄ۔ واہ۔ من واسطہ سر دا سئیں نہ ونڄ، توں ویسیں درد مکا ویسن۔ ہائے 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 ہائے۔ تیݙے ناں دے میݨے شام فجر ݙے، لوک اے خون سکا ویسن۔ میں جی کے وی نہ جی سڳساں، اے زندگی روڳ ہنڈا ویسن۔ واہ۔ ݙکھ بادل کلہا ݙیکھ میکوں، بݨ نانگ ݙو مونہیں کھا ویسن۔ ہائے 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 ہائے۔ کمال ہے، کمال۔ شروع تھیوے۔ محبت کریندن جیرھے، لکدے کݙہیں نہیں رہندے۔ واہ واہ۔ بہت اچھے۔ محبت کریندن جیڑھے، لکدے کݙہیں نہیں رہندے۔ واہ۔ رکھدن جوان جذبے، جھکدے کݙہیں نہیں رہندے۔ واہ، واہ، واہ۔ خوب ہے، بہت اچھے۔ بادل توڑے جو دشمن تھیوے زمانہ سارا۔ واہ۔ واہ۔ عاشق سفر کریندن، رکدے کݙہیں نہیں رہندے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، زبردست۔ خوب ہے۔ اور غزل دے میں ہک ݙو شعر۔ واہ۔ سڄݨ وعدے وفا دے کر مکر ویسیں تاں کیا تھیسی؟ آہا، آہا، کیا تھیسی؟ اڳے تاں کافی کجھ تھی ڳئے۔ ہاں، بالکل۔ سڄݨ وعدے وفا دے کر مکر ویسیں تاں کیا تھیسی؟ واہ۔ زمانے وانگ توں ساکوں وسر ویسیں تاں کیا تھیسی؟ بہت اچھے، زبردست۔ اور ہزاراں لوک ملدن روز رستے وچ الیندے نہیں۔ صحیح۔ ہزاراں لوک ملدن روز رستے وچ الیندے نہیں۔ واہ۔ وٹا کے راہ جیکر توں وی گزر ویسیں تاں کیا تھیسی؟ زبردست، زبردست۔ واہ، واہ، واہ۔ وٹا کے راہ جیکر توں وی گزر ویسیں تاں کیا تھیسی؟ بہت اچھے، زبردست۔ اور اساں تاں ݙے کے رت اپݨی جواں کیتا ہے وݨ وانگوں۔ واہ، واہ۔ زبردست۔ اساں تاں ݙے کے رت اپݨی جواں کیتا ہے وݨ وانگوں۔ واہ۔ مگر چھاہیں دے موسم وچ توں کر ویسیں تاں کیا تھیسی؟ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ مگر چھاہیں دے موسم وچ توں کر ویسیں تاں کیا تھیسی؟ واہ۔ اور اساں تاں ڈھہہ کے پھلیں وانگ بھوئیں تے پیر چمسوں پئے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اساں تاں ڈھہہ کے پھلیں وانگ بھوئیں تے پیر چمسوں پئے۔ واہ۔ توں خوشبو بݨ ہوا دے وچ اݙر ویسیں تاں کیا تھیسی؟ واہ بھئی واہ، واہ بھئی واہ، کمال ہے۔ اساں تاں ڈھہہ کے پھلیں وانگ بھوئیں تے پیر چمسوں پئے۔ واہ۔ توں خوشبو بݨ ہوا دے وچ اݙر ویسیں تاں کیا تھیسی؟ واہ، زبردست۔ اور حیاتی لنگھ ڳئی بادل مگر توں بھل کے نہیں آیا۔ واہ بھئی واہ۔ واہ، زبردست۔ حیاتی لنگھ ڳئی بادل مگر توں بھل کے نہیں آیا۔ واہ۔ قبر تے آ کے وی پچھدیں جے پھر ویسیں تاں واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ کمال ہے، کمال۔ واہ بھئی واہ، کمال ہے۔ سڄݨ وعدے وفا دے کر مکر ویسیں تاں کیا تھیسی؟ بہت اچھا۔ واہ بھئی، کمال۔ زمانے وانگ توں ساکوں۔